مٿڀرا ويٺل معزز مهمان، آسوند گهوٽ ۽ انهن جا رشتيدار مٽ، ڇنهي جي ڇانهه ۾ موجود سڀني ڄاڃين کي السلام عليڪم. ٽائيم تمام گهٽ آهي آئون وڌيڪ ٽائيم ڪونه ٿو وٺان هڪ شعر پڙهندس. اسان وٽ بدي جو هڪڙو رواج آهي ته بدي تي شاديون ٿينديون آهن. ان بدي جي رسم آهي ته جنهن وٽ بدو هوندو ان جي شادي ٿيندي ٻئي جي نه ٿيندي. ان تي مختصر. ڪيئن مان پيء ٿيان، ڪيئن مان پيء ٿيان اڃا ته ڀيڻ جو ڀاء ناهيان. هتي ڀيڻ وڪجي ٿي ڀيڻ عيوض مان بدار ناهيان مان بدار ناهيان. هو چئي ٿو تو وٽ بدو ناهي، هو چئي ٿو تو وٽ بدو ناهي ته تنهنجو مون سان سودو ناهي، مان ان سماج جو واپار آهيان، مان بدار ناهيان، مان بدار ناهيان. ڄائي کان اڳ، ڄائي کان اڳ امان ڏاج سيڙيو، ڄائي کان اڳ امان ڏاج سيڙيو، سوئيء سڳي کان سڀ ميڙيو، مان اڄ ان هنڊيء جو حقدار ناهيان، مان بدار ناهيان، مان بدار ناهيان. مون کي ڏيو، مان پيٽ ٻوليان ٿو، مون کي ڏيو، مان پيٽ ٻوليان ٿو، اڻ ڄائيء جو انڌو منڊو گهوٽ قبوليان ٿو، عمر وڌي ٿم، بيڪار ته ناهيان، مان بدار ناهيان، مان بدار ناهيان. هن ڪنهاريء جا چانڌي وار، هن ڪنهاريء جا چانڌي وار، پرڻ جي پوي ها ته هجنس درزن ٻار، پرڻ جان ٿو ڪا گار ته ناهيان، مان بدار ناهيان، مان بدار ناهيان. مان پوڙهو، بابا پوڙهو، امان پوڙهي. مان پوڙهو، بابا پوڙهو، امان پوڙهي، چاچا سوڙهو، ماما سوڙهو، پڦي سوڙهي. ڄڻ مان سندن رشتيدار ناهيان، ڪيئن مان پيء ٿيان، اڃا ته ڀيڻ جو ڀاء ناهيان، هتي ڀيڻ وڪجي ٿي ڀيڻ عيوض، مان بدار ناهيان، مان بدار ناهيان.